السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعزائي التلاميذ عزيزاتي التلميذات، غنشوفوا l'équation cartésienne d'une droite dans un plan P. Alors باش pour traiter ce problème، alors غنعطيكم واحد التمرين بسيط ومنه غادي نخرجوا القواعد اللي غنشوفوا شنو غادي نديروا. alors التمرين هو هذا. alors on donne les points A de coordonnées 3, 7 et B de coordonnées moins 5, 2. Alors la question 1, c'est donner les coordonnées d'un vecteur directeur de la droite AB. La question 2, donner une équation cartésienne de la droite AB. Alors, نجاوبوا على التمرين الأول سهل، هي donner les coordonnées d'un vecteur directeur de la droite AB. Alors باش نجاوبوا على هذا السؤال هذا كنعرفوا les coordonnées de A هي 3 7 et les coordonnées de B il y a moins 5 2. Alors pour trouver les coordonnées d'un vecteur وحنا كنعرفوا حنا كنعرفوا بأن les points A et B appartiennent à la droite AB. Donc on peut trouver le vecteur AB. Donc le vecteur AB est un vecteur directeur de la droite AB. شنو المعنى ديال un vecteur directeur؟ راه عندنا هذا غادي نرسم انا غير بسميتو. عندنا هذا هو لا droite AB. راه هذا هو لا droite AB. باش يكون ان فيكتور ديريكتور ديالو اما غيكون U بحال هكذا بحال هذا الشكل، ولا يكون هو نفسه لو لو فيكتور ديريكتور اللي هو AB اللي خديناها من لي بوين A et B. Alors pour trouver les coordonnées de ce vecteur اللي هو directeur de la droite AB, puisque la droite AB passe par le point A et le B. Alors شنو كنديرو؟ كنديرو alors le vecteur AB كنديرو XB alors moins XA point virgule YB moins YA. ونعوضو كل حاجة بوحديتها puisque عندنا A de coordonnées 3 7 et B de coordonnées moins 5 2. alors غنعوض هنايا. alors le vecteur AB غنعوض هاد الحروف هادو بالارقام. راه عندنا اكس بي شكون هي موان 5 و اكس ا شكون هي 3 وبيناتهم موان. غادي غندير موان 3 بوان فيرغول اكغاك بي شكون هي 2 موان اكغاك ا اللي هي 7. ونكمل الحساب ديالي وهنا غادي نلقى لو فيكتور AB. Bon, c'est une question très simple. غادي عطينا moins 5 moins 2 deux nombres négatifs. alors غادي عطينا هي moins 8. alors 2 moins 7 c'est moins 5. وهنا لقيت les coordonnées des vecteurs AB اللي هو des vecteurs directeurs de la droite AB. شنو المعنى ديال فيكتور ديريكتور؟ هي اللي كيعطي لا ديريكسيون ديال هذاك لا دروات. يقدر يكون في هذا الاتجاه، يقدر يكون في هذا الاتجاه، يقدر يكون فوق من سميتو، ولكن بويسكو حنا كنهضروا على لو فيكتور AB الوغ غادي يكون مباشرة فوق لا دروات AB. إذا هذه هي الجواب على السؤال الثاني. alors pour répondre à la question numéro 2. alors شنو هي la question numéro 2؟ alors donner une équation cartésienne de la droite AB. alors باش نجاوبوا على هاد السؤال هذا، alors donner une équation cartésienne de la droite AB, ça veut dire que la droite AB passe par le point A et par le point B. alors باش نجاوبوا غنديروا deux méthodes.
هاد لي ميثود هادو الاولى غتكون عندنا باغ اكزومبل. راه شنو غادي ليكواسيون كارتيزيان كيفاش غادي ندير؟ راه عندنا لا droite AB ou une droite, alors passe par un point A est dirigé par un vecteur اللي هو U. أنا كنرسم غير بيدي نتوما لا ما ترسموش بيديكم. إلا خدينا un point M, un point quelconque de la droite qui passe par le point A. إذا غندير soit M quelconque, يعني les coordonnées ديالها هي x, y, est un point du plan. Est un point du plan. Et elle dit est un point du plan. Alors, et M appartient à la droite AB. Voilà. Alors, اش غادي يكون؟ غادي تكون les vecteurs AM et le vecteur U sont collinéaires. شنو المعنى ديال collinéaire? Ça veut dire que leur dette ou leur déterminant est égal à 0. Alors نكتب القاعدة على AM et U. Alors vecteur et un vecteur directeur de cette droite AB, de cette droite AB, alors sont collinéaires. سيكون هادي وهادي sont collinéaires. شنو المعنى ديال collinéaire؟ alors sont collinéaires بنكتبو بدا collinéaire donc sont collinéaires. شنو المعنى ديال collinéaire؟ خاص تكون le déterminant ديال le vecteur A AM et le vecteur U خاص يكون égal à 0. هذه هي القاعدة. alors باش يكون un point appartenant à la droite qui passe par le point M, par le point A, et M de coordonnées x, y, alors AM et U, AM et U, un vecteur et un vecteur directeur de cette droite AB sont collinéaires. Alors C seulement C, alors leur déterminant AM, vecteur AM, vecteur U, égale à 0. نرجعوا للتمرين ديالنا. هذه هي الطريقة اللي غنستعملو في لا ميثود 1. رجعوا للطريقة ديالنا التمرين اللي عندنا. عندنا لا droite هو هذا. Alors il passe par le point A et le point B. Alors et un point M quelconque de coordonnées x, y appartient à la droite AB. Alors شنو خصنا نديرو؟ alors pour que pour trouver l'équation cartésienne de la droite AB, il faut que le vecteur, le déterminant du vecteur AB et le vecteur AM, et le déterminant du vecteur AB et le vecteur AM est égal à 0. بمعنى غنديرو det ديال AM et AB égale à 0. شنو خصني هنا؟ خصني لو فيكتور AM. اما لو فيكتور AB راه لقيتها في التمرين او جاوبت عليها في السؤال الاول. اذا شنو غادي ندير؟ غادي اول حاجه غادي نبحث على لو فيكتور AM. راه هنا بالمناسبه نقدر ندير لو فيكتور AM، نقدر ندير لو فيكتور BM. ناخد A
ولا ناخذ ب بحال غتعطينا نفس النتيجة. إذا غندير كما قلنا لي كوردوني ديال ام هي اكس حيت سي ان بوان كيلكونك. الوغ لي كوردوني ديالها هي اكس يكراك. الوغ غنديرو هي اكس موان لي كوردوني ديال A. Alors moi l'abscisse de A اللي كانت هي 3 point virgule Y moins l'ordonnée ديال A اللي هي 7. وهنا لقيت لي كوردوني ديال لو فيكتور AM. بالمناسبة عندي لو فيكتور AB. Alors de coordonnées moins 8 moins 5. Alors غندير dette ديال les deux vecteurs اللي هي AM و AB. alors عندي لي دوني كاملين est égal à 0. نعوض. alors كندير واحد الباغ بحال هكذا. غادي نحط لي كوردوني ديال AM فيكتور AM اللي هي x moins 3 و y moins 7. وهنايا نحط لي كوردوني ديال AB اللي هي moins 8 moins 5 égal à 0. alors شنو كندير؟ كنضرب هذا في هذا موان هذا في هذا. إذا غندير x x moins 3. alors ça c'est que de calcul fois moins 5 moins ديال l'expression. alors غندير moins 8 fois y moins 7. 7 égale à 0. alors d'après le calcul في الأخير غادي نلقاو l'équation cartésienne ديال la droite AB غتكون عندي هي moins 5x moins 5x plus 8y moins 41 moins 41 égale à 0. وهذه هي l'équation cartésienne de la droite AB dirigée par deux vecteurs directeurs AB. alors هذه لا ميثود 1. راه شنو درنا هنايا؟ كناخدو ان بوان كيلكونك دو لا دوغات ا بي كنلقاو الفيكتور ا ام ولا بي ام. الوغ نديرو هنا ا ولا بي بحال غتعطينا نفس النتيجه. وخاصنا لو ديت ديال لو فيكتور ا بي اي لو فيكتور ا ام اي ا بي est égal à 0. alors d'après le calcul هذه كنديرو واحد من هاد الترجمه ديالها شنيا؟ كنديرو واحد الباغ كنحطو هنا لي كوردوني ديال الفيكتور ا ام وهنايا هنا لابسيس ديالها هنا لوردوني ديالها. غناخدو نمشيو لي كوردوني ديال الفيكتور ا بي نديرو هنا موان 8 هنا موان 5 نضربو هذا في هذا موان هذا في هذا. دابخي بعد ما نكملو الحساب ديالنا غادي نلقاو ليكواسيون كارتيزيان ديال le vecteur AB هي moins 5x plus 8y moins 41 est égal à 0. نمشيو نشوفو دابا لا ميثود الثانية اللي هي هادي. الوغ شنو كنديرو في لا ميثود الثانية؟ الوغ لا ميثود الثانية غادي نحاولو نديرو واحد رابيل صغيور. الوغ سي اي U de coordonnées moins BA est un vecteur directeur. 2 de D d'une droite
D. Alors, شنو كيعطيونا؟ Alors D a une équation cartésienne هذا غير rappel ديال الدرس. équation cartésienne de la forme ax plus by plus c égale 0. هذه هي الطريقة اللي غادي نستعملو في هاد لا méthode 2. Alors, ملي كتكون عندنا une équation cartésienne de la forme ax plus by plus c d'une droite, alors ax plus by plus c égale 0, شنو خصنا نلقاو؟ خصنا نلقاو la valeur de a, la valeur de b et la valeur de c. Et pour trouver c, et puisque les points A et B appartiennent à la droite AB, et donc, donc il vérifie l'équation. Je prends soit A ou B et je peux trouver le point C. Alors, غادي نترجموا هادشي كامل اللي قلنا. Alors, غادي نديرو هنايا. Alors, شكون هي A؟ Alors, شكون هي A وشكون هي B وكيفاش غادي نلقاو C. Alors, كيفاش غادي ندير؟ غادي نديرو هنايا غناخدو لو فيكتور هنايا لو فيكتور عندنا لو فيكتور AB لقينا هو لي كوردوني ديالها هي جو كخوا شحال كانت. alors لو فيكتور AB كانت هي موان 8 موان 5. هذا هي U بالنسبة لي أنا دابا. عندنا لو فيكتور ديريكتور ديال لا دوات AB هي AB اللي هي موان 8 موان 5. اشنو غادي ندير؟ راه عندي هنايا موان بي وهنا A. دونك A شكون هي عندي أنا هنا؟ هي موان 5 حيت عندي موان بي موان B A est un vecteur directeur وعندي أنا AB c'est un vecteur directeur de la droite AB. Alors غادي نكتب je remplace A par sa valeur غتكون عندي هي moins 5. alors هاد A هي هادي حيت عندي AB. alors بالنسبة ربما ما تبانش مزيان هي عندي moins B A. alors هنا هذه هي الفورمه ديالها كتبتها بهذه الطريقه ولا بهذه الطريقه بحال. دوك ا شكون هي عندي هنا هي موان 5. alors موان بي هي موان 8 y plus c égale 0. alors غتعطينا هي moins 5x plus 8y plus c. alors شنو بقى ليا؟ خاصني نلقى c وها حصلت على ليكواسيون كارتيزيان بهاد الطريقة هادي. alors باش نلقى c غادي ناخد سوا a اللي كانت عندنا لي كوردوني ديالها هي 3 7 ولا ناخد بي بحال غيعطيونا دائما نفس النتيجة اللي هي دو كوردوني moins 5 2. alors شنو غادي ندير؟ alors غادي je remplace donc puisque la droite AB passe par le point A donc هاد لي كوردوني هادو راه يفيريفي هاد ليكواسيون هادي. دونك غتعطينا هي moins 5 fois A. غناخد A اللي هي سهلة fois 3 plus 8. alors Y ديال هذا شحال هي 7. donc plus 8 fois 7 plus C égale 0. alors غادي نكمل الحساب ديالي غتعطينا هي moins 15 plus 56
plus C égale à 0. Alors غادي تعطينا هنا هي 41 plus C égale à 0. Alors donc C égale à moins 41. Je remplace C par sa valeur. Alors, regardez l'équation cartésienne, il y a moins 5x plus 8y moins 41 et moins 41 égale à 0. نقدر نضرب كل شيء في موان 1. تعود عندي هي 5x moins 8y plus 41 égale à 0. Alors شنو درت هنا؟ من هنا لهنا ضربت كل شيء في موان 1 ولات عندي l'équation cartésienne هي 5x moins 8y plus 41 وهذه هي l'équation cartésienne de la droite A B. إذا لقينا l'équation cartésienne par deux méthodes خذوهم نتوما بجوج. ربما في بعض الحالات كيقول لك اعطيني l'équation cartésienne en utilisant deux méthodes ولا يتيليزي هاد لا ميثود ولا هاد لا ميثود. سا ديبون على السؤال كيفاش داير. إذا غنكتفيو باش ما يكونش الفيديو طويل، غنكتفيو غير بهاد المعلومة. غنشوف الفيديوهات المقبلة إن شاء الله بقية الدرس. إلى ذلك الحين لا تنسوا الاشتراك والإعجاب، والسلام عليكم ورحمة الله.